هڪڙا اوڌ ۾ سنت رهندا، انهن جو نالو شايد رگهوناٿ داس نالو هيو. چئو جئي شري ڪرشن. اهي ڀڳوان کي پنهنجو ششيه مڃيندا، چيلو، سيوڪ، ڀڳوان کي ڪي ڀڳوان اسان جا ششيه آهن. اوڌ ۾ رهندا، ايوڌيا ۾. ڏاڍو پريم ڪندا ڀڳوان سان، ڏاڍو پريم. ۽ ڀڳوان کي اهو ئي مڃيندا ڪي هي منهنجو ششيه آهي ڀڳوان. ته مندر به نه ٻاهران ئي درشن ڪري ايندا، اندر نه ويندا. ڇو نه ويندا آهيو بابا؟ ڪي اگر مان ويندم ۽ ڀڳوان سنگهاسن تي ويٺو آهي ته ڀڳوان کي شرم ايندي. چئو هري رام. چوندا ها اگر مان ويندم ۽ پاڻ ڀڳوان سنگهاسن تي ويٺو آ، سيتا به گڏ اٿس، مان ويندم ته ٻنهين کي شرم ايندي ڪي ڏسو گرو جي آيا نه اسان سنگهاسن تي ويٺا آهيون. چئو هري رام. توهان کي به سنگهاسن ڏيڻو پوندو لڳي ٿو نه سڀنين کي. ويهي رهو منو ڀيا ويهي رهو ويهي رهو ويهي رهو. جئي شري ڪرشن. مندر نه ويندا اندر درشن ڪرڻ جي لاء. هڪ بار ڪنهن شڪايت ڪري ڇڏي وڏي سنتن کي، پوڄاري جي کي، ڪي سائين هي توهان جا ڪوئي سنت آهن ايوڌيا جا، اهي ڪڏهن مندر نه ايندا آهن درشن ڪرڻ جي لاء. ۽ اگر پڇون ته بهانو ڪندا آهن، چوندا آهن نه مان ڀڳوان جو گرو آهيان، ڀڳوان منهنجا ششيه آهن. ائين ڪيئن ڀڳوان انهن جا ششيه هوندا؟ اچي ڪري درشن ته ڪن ڀڳوان جو، نيم ته نڀائن. ڪئي سنت انهن وٽ ويا گهر، دروازو کٽکٽايائون، دروازو جيئن ئي کليو، سنتن کي چيائون سائين توهان مندر نه ايندا آهيو؟ چيائون نه ڀائي مان اندر ته نه ويندو آهيان. ڇو نه ويندا آهيو؟ چيائين مان ويندم ته ڀڳوان کي شرم ايندي. چئو هري رام. ڪي اسان سنگهاسن تي ٺهي جڙي بيٺا آهيون ۽ اسان جا گرو جي آيا آهن ويچارا ائين هيٺ ويٺا آهن. تڏهن سنتن چيو اهي بهانا نه ڪندا ڪيو، هلو هلو توهان کي هلڻو پوندو. ڪئي زور زبردستي پڪڙي انهن کي وٺي ويا. هو ڏاڍو منع پيا ڪن، اري مون کي نه وٺي هلو ڀائي، مون کي منهنجو ڪجهه به نه آهي، مون کي ڀڳوان جي چنتا آهي، ڀڳوان کي اسويڌا ٿيندي، نه وٺي هلو، نه وٺي هلو. اري هلو ته هلو ته. ڏاڍو زور زبردستي ڪري جيڏي مهل سنتن کي وٺي آيا، جيئن ئي هو مندر جي اندر پرويش ڪن پيا ته هنن پرارٿنا ڪئي، ڀڳوان تون ئي سنڀالي وٺجان هاڻي، مان ته نه پيو اچڻ چاهيان، اهي زبردستي وٺي آيا آهن مون کي، تون رڪشا ڪجان، تون سنڀالي وٺجان پرڀو، مانجي ڪوئي غلطي ڪونهي. جيئن ئي اندر ويا ته سڀنين هڪ ساٿ ڏٺو، جيئن ئي گرو جي اندر آيا ته ماتا سيتا جو گهونگهٽ پنهنجو پاڻ هيٺ ٿي ويو. چئو هري رام. اهي گرو جي آيا آهن. ڀڳوان رگهوناٿ جي مورت پهريون اکين ۾ اکيون ملائيندي هئي، هاڻي ڀڳوان جي نظرون هيٺ ٿي ڏسن. سڀنين سنتن ڏٺو ڪي اري ڀائي هي ڇا آهي؟ ۽ بغل ۾ جيڪي سنت بيٺا، جيڪي ڀڳوان کي ڇا مڃيندا؟ ششيه، اهي روئن پيا. اري توهان ڇو ٿا روئو؟ چي مان ته توهان کي چيو مان ان مان ويندم انهن کي شرم ايندي. شرم جي ماري گهونگهٽ هيٺ ڪيو آ سيتا مئيا ڏسو ڀڳوان جي نظرون هيٺ آهن. ڪيول مان ئي رشتو نٿو نڀايان سنت چون ٿا، مان ئي پريم نٿو ڪيان، مان اهو نٿو سمجهان ڪي مان انهن جو گرو آهيان، هو به برقرار ٿا رکن رشتو، اهي به مون کي گرو روپ ۾ سويڪار ٿا ڪن. چئو هري رام. اهڙا سنت به ٿيا آهن ڀائي. چئو جي شري.